جی۔ اچھا، بسم اللہ۔ چلو سید دادا، میں تاں اتھاؤں پڑھݨ لڳا مصائب تے تیں کہیں شعر اڳلا پڑھ چا۔ چلو میݙا دل ہے، میں اڳلا شعر جیڑھا پڑھݨ لڳا نا، میں تساں کول دعا گھنݨ واسطے پڑھݨ لڳا جی۔ دعا کریسو نا میرے حق وچ؟ او جیڑھے اعتراض کریندن، شیعہ سنگلیاں ماردن، انہاں دے ٻچے سنگلیاں ماردن، خون نکلدن، وت بیمار ہو ویندن۔ میرا دل ہے انہاں بے غیرتاں نوں جواب ݙیواں تے تہانوں شعر سݨاواں۔ آؤ قدردان لوکاں نوں شعر سݨاوݨ لڳا، جیڑھے اعتراض کریندن انہاں نال ڳل کرݨ لڳا کہ بھائی شیعہ حضرات کیویں سنگلیاں ماردے، سنگلیاں ماردے، شیعہ حضرات کیویں سنگلیاں ماردے، سنگلیاں ماردے۔ نکے نکے ٻال ساݙے خون پئے نکالدے، خون پئے نکالدے، نکے نکے ٻال ساݙے خون پئے نکالدے، خون پئے نکالدے۔ اے ساݙے ٻالاں اپݨے سینہ تے، ساݙے ٻالاں اپݨے سینہ تے، او سوہݨا ناں لکھوایا اے عباس دا۔ ݙینہہ ڈھل ڳیا آخر ݙاہویں دا۔ بس، بس۔ اوکے، انتظار نہ کرو۔ ݙینہہ ڈھل ڳیا آخر ݙاہویں دا۔ تے تلے خنجر نماز پڑھی ڳئی، جئیں چادر دا عباس حزام اوہا ظلم دے نال، نال لہی۔ جبر نہیں، جتنا رشتہ ہووے اتنا درد ہووے۔ سید دل ݙکھے دا ہائے نکلدی، تاں ہک دا ویݨ ہی پڑھدا، اپݨے واجب القدر نوں منبر دے۔ او جئیں چادر دا عباس حزام اوہا ظلم دے نال۔ ہے کرو تاں پڑھاں چا سطر جیڑھے دھیاں آلے چوں بیٹھے۔ او ہر لاش کوں چاوݨ پیو ڳیا، پیو دی لاش کوں چاوݨ دھی ڳئی۔ رووݨ آلے لوکو، جݙاں والی آئی ہے، آن کان زخمی اتوں شام غریباں، غریباں۔ الحمدللہ، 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 الحمدللہ۔ بھیݨاں نوں اپݨا جو ہے نہ کرو، جیڑھے ہے کر کرو۔ ایہو ٹائم I. پڑھاں ہا تاں علم دی قسم ہے۔ اتھائیں ݙو چار ڳلاں کر کے تفصیل نال مضمون ہی پڑھدا۔ لیکن میرا دل ہے میں اتھائیں ہک ویݨ پڑھاں۔ ایہو ٹائم I. Shimr حرامی تے لعنت ہووے، ہک ہتھ اچ حسین دا کٹا ہویا سر چائس، ݙوجھے ہتھ اچ حسین دی بھیݨ دی لٹی ہوئی چادر۔ یار ہنج تیرے مقدر دی بات ہے، ہے تیرے وس دی ڳل ہے، جے رووݨ ہے تاں ہائے کر چھوڑا کر۔ غازی دی قسم ہے، ایہو ٹائم I. حسین دی بھیݨ دی لٹی ہوئی چادر چا کے شمر حرامی سدھا فرات دے کنارے تے آئے۔ غازی مولا دی لاش دے سراندی والے پاسے آ کر غازی دی لاش تے حرامی برقعے رکھے نہیں، ظلم نال سٹ چھوڑے۔ کمینہ آہدا ہنی برقعے چ بیٹھا، او بتولاں دے کوئی وس لڳدئی تاں لائے۔ کمینہ آہدا غازی اے برقع ہے، او تیݙی بھیݨ عالیہ دا آیا نیزے نال، نال لہا۔ چلو الحمدللہ میں مطمئن ہاں۔ دل ہے میں صرف دو سطراں ہور پڑھاں۔ ول حرامی اتھاں آئے، ݙتا معصومہ مٹی تے ٻہہ کے بابا بابا کر کے روندی ٻیٹھی۔ چاچو شوکت، تساں دعا کرنی۔ سخی پیو دی دھی ہئی بابا جی، لجپال پیو دی دھی ہئی۔ اگر شمر حرامی در منگدا تاں بی بی لہا کے آپیں ݙے چھوڑے۔ مینوں غازی دی قسم ای، حرامی در منگے نہیں، ظلم نال چھک گھدن۔ جݙاں بی بی دے کن زخمی ہوئن، معصومہ زخمی کناں تے ہتھ رکھ کے فرات دے کنارے تے دوڑی۔ شالا کہیں دا کوئی ہووے، اللہ واسطے اڳلے ویݨ تے ہائے ضرور کر چھوڑیں۔ اتنی ہائے چا کریں جو نال والا مومن تیری ہائے دا بروز محشر تیرا گواہ بݨا رہوے۔ معصومہ جلدی نال زخمی کناں تے ہتھ رکھ کے چاچے دے سراندی والے پاسے آ ٻیٹھی۔ کپے بازواں تے بوسہ ݙتا ہے۔ بی بی آہدی آ، نندر ڳئی آئی او، وا اساں اجڑ ڳئے آئے، ونڄ کہیں جا ڈیرے لائے نی۔ رو کے آہدی چاچا اٹھی ݙیکھ تاں سہی، او میݙیاں پھپھیاں دے ہتھ الٹے شمر، شمر۔ رمضان۔